ھۆرمەتلىك ۋەتەنداش، مېنىڭ مۇشۇ چىپلىرىم، ئاندرويدلىرىم، مۇشۇ كامېرالىرىم سەل ئالدىرىتىپ قويىدۇ. شۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار. نېمىشقا دېسە، مېنىڭ ھەرىكىتىمنىڭ جىددىيلىكىدىن دېمەكچى. بۈگۈن چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2023-يىل 5-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە جۈمە. لېكسىيەلەر تۈگىدى، سىز بىلەن مۇھاكىمە. باشتا ئېيتتىم، ئاقساراي، ئاسىيا تىنچ ئوكيان ياكى ھىندى تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ماسلاشتۇرغۇچى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار كورت كامبېل 4-ئاينىڭ 1-كۈنى نېمە دېگەنلىكىنى شۇ ۋاقىتتا ئاڭلاتتىم، ھازىر يەنە ئاڭلاتتىم. ئالاقىنى ساقلاپ قېلىش، كىرىزىستىكى تاقابىل تۇرۇش فۇنكسىيىسى قۇرۇش، قىزىل لىنىيەلىك تېلېفون قۇرۇش، تېلېفون يولى قۇرۇش، مۇناسىۋەتنى ساقلاپ قېلىش. شۇ ۋاقىتتا دېگەندە نېمە دېگەنتى؟ بۇ ئالدىمىزدىكى 3 ئاي ياكى 1 ئاي ئىچىدە ھەل بولىدۇ دېگەن ئىدى. بۈگۈن 40 كۈن بولدى. ۋەتەندىشىم، بۈگۈن 40 كۈن بولدى. بۇ ئىش ھەل بولدى. ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا مۇناسىۋەتنى ساقلاپ قېلىشقا جۇڭگو تەرەپ قوشۇلدى. ھەر ئىككى تەرەپ قوشۇلدى. ھەل بولدى. مەن شۇنداق دەپ كەلدىم، سىزگە ھەم شۇنداق سۆزلەپ كەلدىم. بۇ بەلكى مۇمكىندۇ، مۇمكىن ئەمەستۇ. سۆھبەت تۈگىدى، ۋەتەنداش. قول سېلىپ ئىشلەش. قول سېلىپ ئىشلەشلا قېلىپ قالدى. شۇڭا جۇڭگو ھۆكۈمىتى جاسۇسلۇق شارىنى ئۇرۇپ چۈشۈردى دېگەننى باھانە قىلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشىغا رۇخسەت قىلمىدى. ئەمدى بۈگۈن سىز كۆردىڭىز، تەيۋەننى قوراللىق ئازاد قىلىمەن دېگەن سۆز ئەخمەقلىق. تەيۋەننى قوراللىق ئازاد قىلىمەن دېگەن سۆزنى تەنقىدلەش ۋە ياكى بۇ تەيۋەننى قوراللىق ئازاد قىلىشتىن ئىبارەت بۇ ئۇقۇم، بۇ شوئاردىن ۋاز كېچىش ھازىر جۇڭگونىڭ تور بەتلىرىدە، مەتبۇئاتلىرىدا ئاشكارا ئوتتۇرىغا چىقتى. ھۆكۈمەت ئۆزى بۇ يولنى قويۇۋەتتى، دېدى. بۇ سىياسەتتىكى ياكى تۈپلۈك ئۆزگىرىش ياكى تارىخىي بۇرچۇم دېگەن بۇرچنىڭ ئەمدى باشقا بىر بۇرچقا يۆتكەلگەنلىكىنىڭ بىردىنبىر كاپالىتى، ۋەتەندىشىم، ۋە ئاساسى. ۋە شۇنى ئەكس ئەتتۈرۈپ بېرىدۇ، ۋەتەنداش. 4-ئاينىڭ 1-كۈنىدىكى نېمە ئىش بولدى؟ مەن سىزگە تۈنۈگۈن تەكىتلەپ دېدىم، 4-ئاينىڭ 26-كۈنىدىن باشلاپ دۇنيا ۋەزىيىتى ئالەمشۇمۇل ئۆزگىرىش دەۋرىگە كىردى دېدى. مەن ئەمدى قايتا تەكرارلىمايمەن، بۇ توغرىدا سىلەرگە سۆزلەپ بارغان. 4-ئاينىڭ 26-كۈنى، 4-ئاينىڭ 1-كۈنى كورت كامبېل نېمە دېدى؟ 4-ئاينىڭ 26-كۈنى دۇنيا ۋەزىيىتى شۇ يەرگە كىردى. ئامېرىكىنىڭ سۇ ئاستى يادرو پاراخوتى كورېيەگە كىردى. تۈنۈگۈن لېكسىيەدە نېمە دېدۇق؟ ئامېرىكا فىلىپپىن، ئامېرىكا تەيۋەن، ئامېرىكا ياپونىيە، ئامېرىكا جەنۇبىي كورېيە. ئالا شەھىرىڭنى دېدۇق، ۋەتەنداش. ئەمدى بۈگۈنچۇ؟ جۇڭگونىڭ تور بەتلىرىدە ۋاز كەچتۇق. تەيۋەننى قوراللىق ئازاد قىلىشتىن ۋاز كەچتۇق. تەيۋەننى قوراللىق ئازاد قىلىمەن دېگەنلىك ئەخمەقلىق. تەيۋەننى قوراللىق ئازاد قىلىمەن دېگەندە ئازادلىق ئارمىيە تۆت تەرەپتە جەڭ ئوتى ئىچىگە كىرىپ قالىدۇ. ئازادلىق ئارمىيەنىڭ ئىقتىدارى يوق. مانا مۇشۇ گەپلەر، ۋەتەنداش. مانا مۇشۇنداق باشلاندى دېگەن گەپ ئەمدى. تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش قىلىمەن دېيىشتىن، پاپوزا قىلىشتىن، ئەتىگۈن ئايروپىلاننى ئۇچۇرۇشنىڭ، ھەربىي پاراخوتلارنى ئېۋەتىشنىڭ ھېچقانداق رولى قالمىدى. بۈگۈن تور بېتىدە جۇڭگودا مۇشۇنداق گەپلەر ئوتتۇرىغا چىققاندا، ئەمدى ئايروپىلان ئەۋەتىپ ۋەزىيەتنى جىددىيلەشتۈرۈشنىڭ ھېچقانداق ئورنى قالمىدى. ئۇ بىر دامخولۇق قىلىدىغان بولدىغۇ، ۋەتەندىشىمۇ. بىر كۆرەڭلىك قىلىدىغان بولدىغۇ، ۋەتەندىشىمۇ. تۈگىدى. دېمەك، بىز باشتىن ئاخىر دەۋاتىمىز، تىنچ يول بىلەن ئۆزگىرىش. تۈنۈگۈن سۆزلىدۇق. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى نېمە دېدى؟ قاچان، قاچان ئۆزگىرسە، قوي، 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 بۇ گەپنى ھازىر قانداق خاراكتېردە ئۆزگىرىش؟ مەن ئۇنى سىزگە نېمە دەپ شەرھلىدىم؟ تىبەتكە قانداق مۇئامىلە قىلىسەن؟ تەيۋەنگە قانداق مۇئامىلە قىلىسەن؟ ئۇيغۇرىستانغا قانداق مۇئامىلە قىلىسەن؟ بۈگۈن تەيۋەنگە مۇئامىلە چىقتى. قورال كۈچى بىلەن ئازاد قىلىشنى ۋاز كەچتۇق دېدى. دېمەك، تەيۋەنگە مۇئامىلە قىلىشنىڭ بىرىنچى دەپتىرى، بىرىنچى ۋارىقى ئېچىلدى. ئەمدى تىبەتكە، ئۇيغۇرىستانغا قانداق مۇئامىلە قىلىسەن؟ گەپ مۇشۇ يەردە. مەن دېدىم، جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر سېكرېتارى بار، ئۇنىڭ ئىسمى خۇ ياۋباڭ ئىدى. تىبەت توغرىسىدا ئالتە ماددىلىق سىياسەت، ئۇيغۇر توغرىسىدا ئالتە ماددىلىق سىياسەت. ئۇيغۇرنىڭ باشقا گېپى يوق. بۈگۈنكى كۈندە ئۇيغۇرنىڭ مۇشۇ ھالدا جازا لاگېرىدا، ئۆلۈم لاگېرىدا ھايات كەچۈرۈۋاتقان ئۇيغۇرنىڭ باشقا گېپى يوق. سېنىڭ مۇشۇ سېكرېتارىڭ ئوتتۇرىغا قويغان ئالتە ماددىلىق سىياسەت ئۆتكۈنچى دەۋر سىياسىتى بولىدۇ. تىنچ يول بىلەن ھەل قىلىش. سېنىڭ قاپىقىڭنى ھېچكىم يارمايدۇ. سەن ئەمدى ئۇيغۇرنىڭ قاپىقىنى يېرىشنى توختات. يېرىشنى توختات. بولمىسا بۇنىڭ ئاقىۋىتى ئەگەر شۇ كۈنلەر كېلىپ قالىدىغان بولسا، ئاللا گۇۋاھ، ئېغىر بولىدۇ. ئاقىۋىتى بەك ئېغىر بولىدۇ. بۇنداق باستۇرۇۋەرسەڭ، بۇنىڭ ئاقىۋىتى بەك ئېغىر بولىدۇ. بىز ھازىر دۆلەت مەجلىسىگە كىرىپ، ئۇيغۇرنىڭ سىياسىي دەردى ماۋۇدى، مۇشۇ ئۇيغۇرنىڭ سىياسىي دەردى ئىدى دېيەلمىدۇق. چۈنكى دۆلەت مەجلىسى ئامېرىكا بىزنى چاقىرمىدى گۇۋاھلىق بېرىشكە، ئەمما بىز ھەممە نەرسىنى دەپ بولدۇق. سىدىق روزى ھەممە نەرسىنى دەپ بولدى. موسكۋا دېدى، يالتا دېدى، شى بەيپو دېدى، ماۋزېدۇڭ، مىكويان دېدى، ستالىن، چاڭ كەيشەك دېدى، ستالىن، ماۋزېدۇڭ دېدى. ئۈچ قېتىم دۆلەت قۇردۇق دېدى. مۇشۇ 10 يىل ئىچىدە مەن ھەممىنى سۆزلەپ بولدۇم. ھەممىسى ئامېرىكا دۆلەت مەجلىسىگە كىرىپ بولدى. ئاۋام پالاتاسىنىڭ تاشقى مۇناسىۋەتلەر، يەنى ئىستىخبارات كومىتېتى، كېڭەش پالاتاسىنىڭ ئىستىخبارات كومىتېتى. دەل مۇشۇنداق پىكىرلەر بىلەن ئۇچرىشىپ تۇرىدىغان، جەمئىيەتتىكى پىكىر ۋە ئىنكاسلارنى ئاڭلايدىغان كومىتېتلاردۇر. ۋەتەندىشىم، بىز مۇشۇنى كىرىپ دېيىشىمىز، مۇشۇ يولنى ئېچىشىمىز كېلىدى، ئېچىشىمىز كېرەك ئىدى. بۇنىڭغا قابىلىيەتلىك بىر ئادەم بولمىدى بىزنىڭ ئارىمىزدا، ۋەتەندىشىم. سىياسەتنى چۈشىنىدىغان بىر ئادەم بولمىدى ئېچىق بېشىدا، ۋەتەندىشىم. جۈرئەت قىلالايدىغان بىر ئوغۇل بالا چىقمىدى ئېچىق بېشىدا، ۋەتەندىشىم. يەنە بۇ تەرىپى بىر تەرەپتىن ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك مۇناسىۋەتلەر سەۋەبىدىن، بەلكى يىرىك ئادەملەرنى، كەسكىن ئادەملەرنى بۇ ئېچىق بېشىغا ئامېرىكا قويماسلىقى مۇمكىن. چۈنكى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسى بىر ئېغىز سۆزنىڭ ئۆزى ئىككى دۆلەت مۇناسىۋىتىگە ئىنتايىن قاتتىق تەسىر كۆرسىتىدۇ، ۋەتەنداش. سىياسەت بۇ. شۇنداقمۇ يا؟ شۇنداق. ئەمدى بۈگۈنچۇ، مانا سەن تەيۋەنگە ئىپادە بىلدۈردۈڭ، قوراللىق ئازاد قىلىشتىن ۋاز كېچەمدۇ دېگەن سوئال ئوتتۇرىغا چىقتى. تىبەتكە نېمە دەيسەن؟ ئۇيغۇرغا نېمە دەيسەن؟ قىسقىسى، سەندە سىياسەت يۆنىلىش ئۆزگەردى. سەندە سىياسەت يۆنىلىش ئۆزگەردى، ۋەتەندىشىم. مۇشۇ راست بولسۇن، ھەرگىز 57-يىلىدىكى 1900 ھېلىقىدەك قويۇپ بېرىپ، كەينىدىن قولغا ئالىدىغان ئىش بولمىسۇن، جۇڭنەنخەي. دېمەك، ئامېرىكىغا بەرگەن ۋەدىڭىز، ئەمەلىيەت خەلقئارا جەمئىيەتكە بەرگەن ۋەدىڭىز، ئامېرىكىغا بەرگەن ۋەدىڭىز، مۇنىڭدىن كېيىن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە بەرگەن ۋەدىڭىز بولۇپ ھېسابلىنىدۇ، جۇڭنەنخەي. ئىش شۇنداق ھېسابلىنىدۇ. ئۇكرائىن خەلقى بىر يىلدىن ئارتۇق ۋاقىت قىرغىن قىلىندى. گۇناھى نېمە؟ ئاشۇ يەرنىڭ ئىگىسى بولۇپ قېلىنغانلىقتىنمۇ؟ ئۇيغۇر خەلقى 8 يىلدىن بېرى رەسمىي قىرغىن قىلىنىۋاتىدۇ. ئۇيغۇر قىرغىنچىلىقى 8 يىلدىن بېرى داۋاملىشىۋاتىدۇ. گۇناھى نېمە؟ ئاشۇ ۋەتەننىڭ، ئاشۇ تۇپراقنىڭ، ئاشۇ بايلىقنىڭ ئىگىسى بولۇپ قالغانلىقى ئۈچۈنمۇ؟ رەئىس شى جىنپىڭ دۇنيادا ئۆلۈم بىلەن مەسىلە ھەل قىلىش، ئادەم ئۆلتۈرۈش بىلەن مەسىلە ھەل قىلىدىغان دەرىجىگە يەتكەندە، ئەگەر شۇ مەسىلىنى سۆز بىلەن، دىئالوگ بىلەن ھەل قىلىشقا بولىدىغان بولسا، نېمىشقا جۇڭگولۇقلار سىلەر بۇ دىئالوگنى تاللىمايسىلەر؟ نېمىشقا بۇ سۆز بىلەن ھەل قىلىش يولىنى تاللىمايسىلەر، جۇڭگولۇق ئەپەندىلەر؟ ئۇرۇش. بىز چاۋشيەندە ئامېرىكا بىلەن ئۇرۇشقان دېيىشىڭلار مۇمكىن. ھازىرغىچە خىتاي مىللەتچىلىرى بىر سىرنى ئاشكارىلىمايۋاتىدۇ. جۇڭگو ئازادلىق ئارمىيەسى چاۋشيەن كىرگەندە، كەينىدە روسىيە زەمبىرەكچە قۇرۇقلۇق قىسىم، زەمبىرەكچە قوشۇنلار بىلەن ياردەم بەردى. مۇشۇنداق دۇنيا. چاۋشيەندە ئۇرۇشۇپ، ئامېرىكىنى يېڭىۋالغان گېپى يوق، تەڭمۇ تەڭ. سەن تەڭ، سەن تەڭ. ھازىر خىتاي تەتقىقاتىدا شۇنداق، ئامېرىكا قانداق قارايدۇ بىلمەيمەن. ۋەتەنداش، مۇشۇنداق گەپ. ئۇرۇش. ئادەم ئۆلتۈرۈش. شۇ ئارقىلىق ھەل قىلىش. بۇ رۇس مىللىتى بىلەن خىتاي مىللىتىنىڭ تەبىئىتىدىكى، ئەمەلىيەتتە قولىدىن كەلمەيدىغان ئىش. بۈگۈن رۇسىيەنىڭمۇ قولىدىن كەلمەيدىغان بولۇپ چىقتى. كۆردىڭىزغۇ مانا. ئۇكرائىنا جەڭ قىلىۋاتىدۇ. كۆردىڭىزغۇ مانا. شۇڭا بۇ يولنى تاللىۋېلىش تەيۋەننى قوراللىق كۈچ بىلەن بىرلىككە كەلتۈرۈشتىن ۋاز كېچەمدۇ دېگەن سوئالنىڭ ئوتتۇرىغا چىقىشى، ۋاز كېچىدۇ دېگەن مۇنداق پېئىل ئىش-ھەرىكەتنىڭ ئوتتۇرىغا چىقىشى. بۈگۈن نېمە دەيمىز، ۋەتەنداشلار؟ 4-ئاينىڭ 1-كۈنى كورت كامپبېل بۇ يولنى ئاچىمىز، ئالدىمىزدىكى 1-2 ئاي ئىچىدە يولنى ئاچىمىز، يول ئېچىلدى. سۆھبەت تۈگىدى. قول سالىسىز، ئىشلەيسىز. بىرىنچى قەدەمدە ھازىر تەيۋەنگە ئىپادە بىلدۈردىڭىز. ئەتىدىن باشلاپ سىز تەيۋەنگە ئىپادە بىلدۈرگەندەك ئۇيغۇرىستانغا، تىبەتكە ئىپادە بىلدۈرۈشىڭىزنى تەلەپ قىلىمىز. بىز ئۇيغۇرلار تەلەپ قىلىمىز.